کعبہ محترم المقام جناب آوا سید عامر عباس ربانی قبل اس کے کہ وہ آپ سے خطاب فرمائیں 26 سفر المظفر اس امام بارگاہ کا سری رضا میں بخاری اور مسلم میں مجلس ادا کا انعقاد ہوگا. اس محمد عباس قومی جناب غیور صابر جناب جابر عباس قیامت سید محمد حسین شاہ اور دیگر مدہانی آل محمد خطاب فرمائیں گی. یہ ایک اور اعلان ہے 7 دسمبر با مقام چاہ آل حسنین اوپے والا سلارمن تھیم والا میں حاجی فخر عباس تھیم کے ذریعے اہتمام مجلس ادا کا انعقاد ہوگا. اس میں سید محمد حسین شاہ مشتاق حسین شاہ سمتا ہاشم جناب ساجد آباد اقبال خان اور دیگر مدہانی آل محمد خطاب فرمائیں گی. تشہیر آتے ہیں ذاکر علی با مداحی آل محمد غم کی بہر بھی کرام کی اللہ کعبہ محسم المقام عزت ماں با علی متوجہ جناب باوا سید عامر عباس ربانی آئی کس مجلس سے ادا کی آخری مدہ خان ہی باواز بلند سارا بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. بسم اللہ الرحمن الرحیم صلی علی محمد آل محمد واجل فرجا محمد باواز بلند صلوات. دعائے وارث کائنات تو رٹرے قبول فرما بنیان سادات زام دا پر خلوص تمام بارواں بادشاہ کی بارگاہ میں قبول فرما حسین بادشاہ تو کو صدا سلامت رکھے جو مومن مومنات بیمار ان مالک سے ادھے ہیں مرحومین دے اللہ پاک درجات بلند فرمائے بالخصوص وانیان دے جملہ مرحومین دے ذکر حسین دے صدقے اللہ درجات بلند کرے بادشاہ دا ظہور ہوئے سلوات پڑھو میں ذکر پاک شروع کرا سارے بابا سارے سلوات اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمد للہ رب العالمین الصلاۃ والسلام علی اشرف انبیاء والمرسلین صلوات علی اخیہ و وزیرہ و خلیفتہ و ابن عمہ امیر المومنین صلوات. والا سیدت الجلیلت المخدومت المقدسات طاہرت المطہرہ عالمت العاملہ صدیقت القبرہ المدفونت سرن جلد فنوئی ڈھلیوئی رات آئی سبحان اللہ اول مغزوبہ تے جاہران دا لٹی چچا نہیں آئی
سیدت النساء العالمین خمد کر کے صلوات آئیا چہروں کرن بھراواں دا ترائے بھیڑا قائد نبھا کے اوکھیاں لتھیاں نے Yeah.
رسالت امام دا سید معتبر صحابی ہے نوے پچانوے سال عمر ہے حدیث کی ساز راوی ہے اے عزت اللہ رسول دا صحابی ہے جب حسن حسین دی اماں آکھے چاچا کہ پردہ بند ہوئے توں پا صبح میں نو بہ کے تے حدیث کی ساز سنا نہ باوجی جناب جابر سوٹیاں تے ٹر دے اعزاز حاصل اس قبر حسین دا پہلا مجاور ہے میں آخ مجاور تو سا چپ کر گئے کسی بار گاہ ہوئے نا مجاور بکر بہاری لینا ہوئے تھوڑے شہر تو ہوئے غریب تو غریب سید بادشاہ اٹھی کے سلام کرے سندھ حسین دے گھر دا مجاور میں کھڑا دا قبر حسین دا مجاور مجاور حسین دا جتنے شہید ان جڑے شہید دی مزار نال باندا ہے او صاحب قبر دے نال گلاں کریں دے میں چلیے 19 سفر کربلا ہے رسالت امام دی تر ونجن تو بعد یہ مدینہ چھوڑ دیتا ہے یہ یمن چلا کڑا کڑا سیدوں میں مدینے آ ویا رسول دی قبر دے پواں دی بیٹھ کے بوسہ دے کے آکھیا جڑن دی خالی ولی ہے مدینہ چنگا نہیں لگدا ہائے ہائے کیا بات ہائے ہائے یہ ہے یمن ہائے ہائے جہنے مدینے آئی کو پتہ لگے حسین وطن چھوڑ گئے حسین دے پیچھے مکے آئے مکے والے دسے ٹر گئے سید دادا یہ کوفے والے بن گئے جائے کوفے کی یہ لوگوں مول کچھ سنا کہ تو کافی عرصہ تھی کہ کس بھی ہائے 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 کربلا دا رہا گدس بستی غازریت رات رہی ہے بنی اسد دے لوگوں کو حسین دی غربت دی پوری کہانی سنی اس یہ 18-19 دی درمیان دی رات 19 سفر پاسے کربلا دے ٹر پئے دریا تے غسل کیتس کپڑے بدلنے نوکر سامنے جتی رکھی پیرے پا نوکر دے پاسے دے کے اندر چا گھننا پیندا نوکر حد چون کیا دے صحیح فل عمرے سوٹیاں تے ٹل گئے بنائی کمزوری نہ مہنا ہموار زمینے سنگریزا علی دھرتی ہے جتی کیوں نہ پہنا جیدا خیال موبائل والے پاس ہے اونے مقدر سچے ہوئے جیڑا میرو دے دا بیٹھے او روسی ادا جار تو جو میں کو دے جتی پا تے میں سنائی تھئی غریب دی لاش تے گھوڑے بھجائے نے اوئے بچے آرام نال بجرے سنو میرے پوتر آرام نال کرنا دے اگر تھی باؤ میرے بات اگر تھی باؤ میرے بچے چپ کر کے باؤ میرے سنو میرے چاہتے یہ نہ سامنے آلے بچہ کوئی اما منع کرے سوئے یہ بچے ہم بجرے سنے چپ کر کے ادھا یار رات میں نے کہانی سنائی کہ بابی مربع میری چھریب دی لاشت بھوڑے بھجائے لے جنہیں سوار بیٹھے ہو کربلا باوی مربع میل خاک شفائے بوجہ خون حسین صدقے نوکر کو عدد تو جو عدد جتی پا میں کو کہنا پتہ غریب دا خون کت کت لگوئے مطا میں جتی پا وہاں بی بی ناراض تھی بابا حسن شاہ جی بابا جی جیڑے لوگ اپنی مجلس والے دی یا اربعین یا محرم دے اسرے جتی نہیں نہ پہندے سنت جناب جاوے آدھے جتی نہ پہندا میرا ہاتھ نہ پونو جتا کھاٹیا مزارا نظر پہ آنی نو تھائیں گے جول میں اکبر دا پیو گولا بادشاہ
حسین دی مزار دا جابر دی آمد تو پہلے کہیں کو پتہ نہیں جو کتھے ہیں راز ای قربت حسین جیویں کافی عرصہ علی علیہ السلام دی مزار غائب رہی چند خواص جان دیا جیویں ہن تک بی بی پاک دی مزار دا کہیں کو علم نہیں ہوتا چھویں بادشاہ کو ایک بندے پوچھے تو علی جدہ مظلوماں دی قبر مدینے کتھے ہے داڑھی پھس گئی فرمایا اللہ دے رازاں جو ایک راز ہے دسن دی اجازت ہے اوہ قربان نماز پڑھا کے حسین علی زخمی زلجنات اس پار ہو کے علی علی زلفقار حمیل کر کے چھواں دے بارہواں آسی مدینے جتھا میری ڈاڈی دی قبر ہے پواں دی گھوڑا رکے سی زین چھڑے سی قبر دے پواں دی آ کے جھن کو سی کو سدے کے اسی بہرا دس تے کو کئے کئے لٹے سنا دو تین بادشاہ حسین دی مزار دے کہیں کوئی جڑے سوار بیٹھے امام حسین بادشاہ دی مزار دے سراندی گنج شہدا دے سجے پاسے جا بلا کو سوٹی سکتی ہیں تو اثر تے رکھی کھڑے رو رو کیا دا کھڑے آیا پر چاوانا لفظ نہیں ہے سخت قدمت زمین ہلی خاک شفا کو آواز ہوئی نانا نیڑے آیا کھڑے اور آ میں کو پرچا جڑے نہیں دا اکبر کٹھا نے میں کو مکان کہنے گناہگار دی زبانی سن کے رو پئے ہو کہ جب بادشاہ حسین خود دعوت دے رہے آ میں کو پرچا اونجے رومن دی حد آیا تا میں تا نہیں کر سکدا پڑا دی آ کے تھنے قبر تے ٹکر مار کے تے سچے جائیں رے اکبر لتھے تر نہ ہو سکدا ہائے میں سنے اثر جو پانی منگائی لوگ تیر مارے پتر بت نوکر ہائے جڑے سوار بیٹھے پوڑی تھوں اٹھے ایویں ٹر پیے چڑھ دیا لے پاس 98 قدم دے ہے نو حکل یہ نانا میرے تے ناراض ہیں یا تک نہیں پئی تو چپ کر گئے غازی عباس دی آواز ہے جابر دی جرات سنے بابا جرات ویندو یا مٹی تے بہ گئے ہادے آندا تیڑو پیاں ہاں ناراض وقت سمجھ میری گل غازی کو آخس تیرے تے ناراض ہاں جابر غازی کو آخے آندا تیڑو پیاں ہاں ناراض علماء آدھے نانا ناراضگی دی وجہ دس سکدے زمین تے ٹکر مار کے دے وجہ ہی تو پوچھ دے میں کو لوگ آنے سے دیکھتا رہے ہیں زی واری تھاؤں کھاتے ہیں جنگل آبادی قابل نہیں سب لوگ سمجھتے علی دے شیعہ علی جنگل میری ڈیوٹی کرنی بھی میں کافی دیا تو تیرا انتظار ہے
ਫਰਮਾਲਾ ਬੀਬੀ ਦੀ ਖੈਰ ਤੋਂ ਬਾਅਦ ਕੋਈ ਡਿਊਟੀ ਬਾਕੀ ਹੈ? ਨਾ ਨਾ, ਡਿਊਟੀ ਬਹੁਤ ਵੱਡੀ ਹੈ, ਤੇਰੇ ਬਗੈਰ ਕਰ ਕੋਈ ਨਹੀਂ ਸਕਦਾ। ਅਲਮਾਲਾ ਕਿਹੜੀ ਡਿਊਟੀ ਆ? ਤਾਂ ਨਾ ਸਾਹਮਣੇ ਦੇਖ ਨਾ, ਸ਼ਹਿਨ ਸ਼ਾਹ ਦੇ ਡੇਰੇ ਖਾਫੇ ਸ਼ਿਫਾ ਚ ਲੱਗ ਗਏ, ਲੋਕ ਗੁਜ਼ਰਦੇ ਨੇ ਇੱਥੋਂ ਸਵਾਰੀਆਂ ਤੇ, ਇੱਥੋਂ ਇੱਕ ਗੁਜ਼ਰ ਖਾ ਸਕਦੇ, ਬੇਦ ਵੀ ਹੁੰਦੀ। ਮੈਂ ਕਬਾਰੀ ਚ ਬੇਰਾਮ ਥੀਦਾ, ਅਗਰ ਸਾਰੀ ਗਰੀਬੀ ਤੇ ਰੋਮਨ ਸਾਹਮਣੇ ਬਲਾ ਕੇ ਸਾਡਾ ਜ਼ਾਕਿਰ ਬਣ ਕੇ ਸਾਰੀ ਗੁਰਬਤ ਸੁਣਾ, ਪਿਆਸਾ ਕੋ ਪਾਣੀ ਜਿਹੜਾ ਯਕੀਨ ਦਹਾਨੀ ਕਰਾਵੇ ਨਾ ਸਾਈ ਦਫ਼ਨ ਕਰ ਚੁਰੇ ਸੱਚੇ ਇੰਤਜ਼ਾਮੀਆ ਦੇ ਨੁਮਾਇੰਦੇ ਲੋਕ ਆਉਂਦੇ, ਉਹਨਾਂ ਨਾਲ ਮਜ਼ਾਕ ਖਰਾਬ ਥੀਂਦਨ, ਇਨਸਾਫ ਦੀ ਯਕੀਨ ਦਹਾਨੀ ਕਰਾਵੇ ਤੋਂ ਮਾਇਆ ਦਫ਼ਨ ਕਰ ਦੇਣ। ਅਸਾਂ ਰੋਂਦੇ ਹੀ ਵਾਸਤੇ ਆਏ, 1400 ਸਾਲ ਤੋਂ ਸਾਰੇ ਨਾਲ ਮਜ਼ਾਕ ਖਰਾਬ ਕੀਤੇ ਗਏ, ਸਾਡੇ ਬੇਟੇ ਨੂੰ ਖੁਦਾ ਪੁੱਛੇ ਨੇ ਸਭ ਹਿਕਾਸ ਆਸੀ ਇੰਤਕਾਮ ਹੁਕਮ ਕਰਨਾ ਨਾ ਕਰੀ ਵੀ ਕਾਫਲਾ ਆਉਂਦਾ ਪਏ, ਉਹਨਾਂ ਕੋਲ ਰੋਕੇ, ਉਹਨਾਂ ਦੀ ਮਰਜ਼ੀ, ਉੱਠ ਪਲਹਾਮੇ ਮੇਰੇ ਲਫ਼ਜ਼ਾਂ ਨਾਲ ਸੁਣੋ, ਨਾਨਾ
ਸਨਾ ਸਦਾ ਸਨਾ ਜਾਬਰ ਸੁਣੀ ਸਕਦੀਆਂ ਨੇ ਹੇਕਾ ਦਿੱਤਾ ਹਾਏ ਹਾਏ ਬੜੀ ਤਵੱਜੂ ਨਾਲ ਅਲੀ ਜ਼ਨੁਲ ਆਬਦੀਨ ਦਾ ਚਿਹਰਾ ਦੇਖ ਕੇ ਤਾਂ ਮੁਸਾਫਿਰ ਹਾਏ ਹਾਏ ਤੇਰੀ ਮੇਰੀ ਉਮਰ ਤਾਂ ਤਕਰੀਬਨ ਬਰਾਬਰ ਨਹੀਂ ਹਾਏ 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 ਤੇ ਮੈਂ ਗੁਨਾਹ ਨਾ ਕਿਉਂ ਸਦੇ جنگل کو جنت اگر زوال پردار نہ ہو میں کو جدی مزار سے آ دیو ماتم کریں دیو نام کریں انہاں غریباں دی غریبی چروں دیو سامنے بہو غربت سناواں جڑا سنگ وچ نہیں ہونا بندا میرے نے کہ جا میرا دے تساں پیاسے ہو تو میں پانی پلاندا باو جی جناب سجاد دی رات ود گئی تے نانا ہی نگری دے رواج بدل گئے سال تھی میں تھوں گیا یہ تو تری تری دی لوگ پانی نائن پی بھی تھا چھے ماہ دے تسے پھٹھے دے بتا دا بابا لکھ دا بابا یہ نگری جو رواج بدل گئے یہ تو تری تری دی لوگ پانی نائن پی بھٹھے دے پیدل ہوں بابا جی میرے دیکھنا جناب سجا جابر تو کٹ گئی تھی ماں دے محمل دے پاس دیکھ جانا پیدل چلن دا حکم ہو گیا حسین اللہ گواہ سجاد دی رات وعدہ دے سچ پیا دے کہے کو کو جان کے اتا اے بازار چل لیا اچھا نانا اے بادشاہ حسین دا حکم نہیں کہندا اے ہائے ہائے جناب جابر کھڑے بین الحرمین جے کو بین الحرمین نہیں سمجھ نہ آئی تو بادشاہ دی مزار دی اد ہائے ہائے درمیان پہ جی سنگل جی شہنشاہ دی مزار ایتھے ہائے ہائے زندگی دا کوئی پتہ نہیں مجھے سن جتنی گلیں سیدوں مسافر شام کی جابر نال جتنی انڈریکٹ کی بابا جی جناب سجاد دے تھرو کی نے پوچھ اے پوچھ اے پوچھ مجلس دی عزت دی قسم اے جناب غازی دا نام جابر چاہے جیڑی وڈی پردہ دار ائی فیکٹ بولی ا دی زندگی دا راز او وی ہک دفعہ نا بات چا حسین دے علمدار دا حکم ہے معصومن دے معصفی دا حکم ہے علی اکبر دے استاد دا حکم ہے عالیہ دے مان دا حکم ہے علی دے شیر دا حکم ہے بابا جی یارہ دفعہ جابر مختلف القاب نال غازی دا نام چاہیے
سیدہ متری جے معاملے وچ بیٹھے ہیں غازی عباس دیاں بابا جی دو سکیاں دھیاں کچھ شاکر پڑھ چھوڑن لا علم دی وجہ نال جو بھانیاں بھانیاں نہیں بھائی دھیاں سرکار وفاو دے حصے دی بھانیاں ہن نہیں صرف دو ایک شام غریباں عالی ابی بی این چنیے جویں حسین قاسم دے ٹکڑے چنیے ایک کوفے دی پہلی گلی اچ بابے دا سر ویکھ کے مر گئی سکیاں بھانیاں سیدو سکیاں غازی دیاں بھانیاں ہی ہن عباس دیاں دوتھیاں مزدوری کرنا کوئی محنت سارے پاک کیتیاں ہی واسطے ہیں تو سارے مومن شرم محسوس نہ کریں مزدور پیو دیا دھیا ہو مزدور دیا انہاں کوئی مان ہوندا پیو دا پیو جو ہے جنہاں دا بابا ہوئے عباس بابا جی یہ بھائی گل ہے پیو عباس صحیح دھیا کہہ دیا کہ توحید دے پچھو رنی شریعت محمد کی بچاون بڑی علی دی دوتری ابو محملی چوٹھی کھڑی ہیں ماں دا مونڈا ہلا کے دین اما اے تے سہنی ہے ہائے جڑا کو سب جا گئی ہائے ہائے اچھا تھوڑا جی آواز میں کھلے سے میں لو ڈوڑے کھڑے سے زندگی ہوئی میرے حصے دے سونیا سوا گئے الحمدللہ کوشش میری ہی دو چار بھائی آوے سید بادشاہ میرا دعا کر چھوڑیں بزرگ ایک سینی سینی دوجا بھیڑی بھیڑی دے مان ہوندا بھرا اما سارے بابے دا حکم علی زین العابدین دی ملت کو روٹ بہاوے اصل لہ حکومت بابا ناراض ہوئے علی دی دھیرج رنی ادھیاں میری ادھیاں باہر نہیں کرنی حوصلہ کرائے رل کے لاسوں بیویاں دیا صرف لاسا نہیں میں لہک ترساں میرے بھرا دا پہلا حکم ਰਸ਼ਮੋਈ
مسافر کتھاں کتھاں ٹری ہے غریب کوفہ ٹری ہے اسکلان ٹری ہے حلب ٹری ہے شام ٹری ہے جناب جابر آدم مسافر تیرے تین صاف ہے یہ کوفہ ٹر سکتی ہے حلب اسکلان شام توں ڈسا ہے بند کو شام تو اکھے باجی غریب دی رت ود گئی ہے روکیا دکھ رہا تو نے شام دے پاند توں اوکھا نہیں پاند کر بل دے سہرا چھوٹے بالا دل سادہ غازی رشتہ
سناور کافر مرد نہیں ایک بی بی ہے ہائے جیڑی لاندی نہیں ہائے نال فرمیندن غازی دے نام دے روب نہ لکھا جنا وسیاں میرے درد دربان ای ہے المولا کہیں بوئے تے تائیں پار دتے تو سونا میں تے سننے سرکار وفا دی مزار حل گئی اد نانا جلدی وان پتہ کرا مت اکبر دے پال ہڑی والی ہوے لگا والا دم دا سر جھکا بی بی دا نام پوچھ میں گڈ سا ہائے ادب دا سر جھکا کے وے پاس ہماری مسافری بی بی دا نام میرے سردار پہ پوچھ دے جڑے دھیاں دے پے کے بیٹھے حق من دا ماں دا نام دسیا سے تو اللہ گلا نا ان اس دسا محمل دے پاس لے کے دل لٹی گئی پے کے نا پے پوچھ دے نہیں چپ کر گئے او محمل تڑپیا دی کو سردار کو آخنا تد ہیں جدا پھرا جی نے آیا بی بی آدیا جدا دے پھرا کچھے نے لوگ میں کو مرضی دلا سرے نے کئی کئی دین کئی نمازی دی دین کئی میلے برکی آلی آج کل میرا نا عمر مرضی اجکل میرا نام پکی امر مسائے تو تھک پی غازی دی مزار حل گئی اد نانا جکرو کیوں دے پتر دی نگری لگا مسوما دے بیان کر دیا یہ قاضی دی
پہلے نو بچین محمد باقر علی زین العابدین کربلا دا جرنال شام دے بے جرم قیدیاں دا سلام ہوئی قبر ہاتھ رکھ دیا قبر تم باہر ایک لہلا میں دیکھتے گن نقصان دس کہڑی آلیا ان باہر اٹھی بھین دی کار Oh.